سورۃ البقرہ۔ سورۃ البقرہ مدینہ ءَ نازل بتگ و آئی ءِ 286 آیت و 40 رکوعاں۔ سورہ بقرہ اشی ءَ پمیشا گوشگ بیت کہ اشی تہا گوک ءِ قصہ بیان ایں۔ اشی شرپ ءَ بازیں حدیثے اتکا۔ یک حدیثے تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، وتی لوگاں قبر جوڑ مکنے۔ بے شک ہما لوگ کہ آئی تہا سورہ بقرہ وانگ بیت، شیطان آ لوگا نہ رو۔ صحیح مسلم، کتاب الصلاۃ المسافرین، باب استحباب الصلاۃ النافلہ فی بیتہ۔ اے سورت مدینہ ءَ نازل بتگ بنداتی روچانی تہا۔ البتہ سودی احکامانی آیت آخرا نازل بتگاں۔ علماء گوشنت کہ اشی تہا 1000 خبر و 1000 احکام و حکم و 1000 منع ہست۔ تفسیر ابن کثیر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بندات گوں اللہ ءِ ناما کہ آ سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ الف لام میم۔ الف لام میم۔ اشاں حروف مقطعات گوشگ بی۔ بزاں دیرا دیرا وانگ بیوکیں حرف۔ اشانی معنیانی بابتا راستیں و ثابتیں روایت ہچ نے۔ اشانی حقیقت ءَ اللہ وت شتر زان، جوانتر زان۔ حدیث ءَ کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کو، من نہ گوشاں کہ الف لام میم دراہ یک حرفے، بلکیں الف دیرا یک حرفے و لام دیرا یک حرفے و میم دیرا یک حرفے۔ ہر یک حرفے سرا یک نیکی ہست و ہر نیکی کنگا دگہ 10 نیکی ثواب دست کپی۔ سنن ترمذی، کتاب فضائل القرآن، باب ما جاء فی من قرأ حرفا۔ ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين۔ اے کتاب ءِ تہا ہچ وڑیں شک نیست، پرہیزگارانی پیشونک انت۔ بزاں اشی تہا ہچ شک نیست کہ اے اللہ ءِ دیم داتگیں کتابیں۔ لہتے عالم گوشیت کہ اے خبر نہیں، بزاں منع ءِ معنی ءَ دنت۔ بزاں لا ترتابوا فیہ، کہ اشی تہا ہچ شک مکنے۔ تفسیر ابن کثیر۔ بزاں چہ قرآن ءَ رہشونی زیروک ہمے پہریزگاراں۔ الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون۔ ہما کہ صدق کننت ندیتگیں چیزے سرا و نمازا برجاہ دارنت و چہ ہما روزیگاں کہ ما آیاں داتگ آ خرچ کننت۔ غیبی چیز ہما انت کہ چہ مردمانی چماں چیراں و آئش نگنداں، ہنچو کہ دگہ دوزہیں، بہشتیں، ملائکتاں و جناں و دگہ بازیں چیزاں ہمشانی پیمیں۔ مومن اشانی سرا پمشکا ایمان کاراں کہ اللہ و آئی رسول ءَ گوشتگ کہ آ ہستاں۔ ایمان بالغیب ایمان ءِ بنیاد ایں کہ بید آئی ءَ مسلمان بیگ ءِ سوال جوڑ نہ بی۔ چہ نماز ءِ برجاہ دارگ ءَ مراد آئی ءِ پہ وہد وانگیں و پہ خشوع و عاجزی و جماعت ءَ سنت ءِ رہبند ءَ آئی وانگیں و ہمے پیما دگراں آئی وانگ ءِ حکم دیگیں۔ انفاق لفظ عام ایں کہ آ فرضی صدقات و نفلی صدقات درستاں ہوریں۔ مومن پہ وتی وسا دوئینانی تہا سستی نہ کن۔ والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون۔ و ہما کہ صدق کننت ہما چیز ءِ سرا کہ تئی نیمگا دیم دیگ بتگ و ہرچی کہ چہ تو پیسر دیم دیگ بتگ و آخرت ءِ سرا ہم آ صدقاں۔ بزاں پیسریگیں پیغمبرانی سرا دیم داتگیں کتابانی سرا یقین داراں، ہنچو کہ تورات و زبور و انجیل ایں کہ آ اللہ ءَ دیم داتگاں، بلے نی آیانی حکم منسوخ کنگ بتگاں کہ آ زیرگ نہ بنت۔ نی عمل ایوکا اللہ ءِ آخری دیم داتگیں کتاب قرآن و پیغمبر ءِ حدیثانی سرا کنگ بی۔ أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون۔ ہمش انت کہ وتی پروردگار ءِ راہ ءِ سرا انت و ہمش انت کہ پہ مراد ءَ سر بنت۔ إن الذين كفروا سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون۔ بے شک ہما مردم کہ کفرش کتگ، آیانی ترسینگ و نہ ترسینگ برابر انت، آ ایمان نیاراں۔ چہ اے آیت ءَ مراد اے نہ انت کہ کافراں ہچ سوج و پنت کنگ مہ بی، بلکیں اے آیت ہمے نیمگ ءَ رہشونی کن کہ لہتے ہنچیں کافر ہست کہ آیاں ہدایت نصیب ءَ نہ بی و آ پہ بازیں سوج و پنتاں ہوں پہ راہ ءَ نہ بنت۔ پمشا اگاں اے پیمیں کافرے ہدایت ءِ نیمگ ءَ نیات، گڑا آئی ءِ رند ءَ کپگ مہ بی و پہ آئی ءِ واستا اپسوز کنگ مہ بی۔ ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم۔ اللہ ءَ مہر جتگ آیانی دلانی سرا و آیانی گوشانی سرا و آیانی چمانی سرا پردہ ہست و پہ آیاں مزنیں عذاب ہست۔ بزاں چہ بازیں کفر و نافرمانیانی سبب ءَ اللہ ءَ آیانی دلاں مہر جتگ۔ نی آ ہچبر پہ تچکیں راہ ءَ اتک نہ کننت۔ نی آیانی معدہ نادراہ انت و آہاں وشیں ورگ ہوں کار نہ کن، بلکہ آیانی دپاں اے چیز تہل انت۔